السلام عليكم ومرحبا بكم معنا اليوم في فيديو جديد اللي راح نهضروا فيه على لي تيب d'analyse. Donc après avoir terminé هاد لا فيديو راح تكون عندكم une très bonne compréhension على les questions هادوما. Et n'hésitez pas à mettre pause ou اللور في la vidéo باش تفهموا bien. Et n'oubliez pas, chacun avance à son rythme. Donc le premier type d'analyse اللي راح نشوفوه ce qu'on appelle l'analyse technique. Elle est utilisée par les traders. Ils dorent sur le mouvement تاع le prix en se basant على les mouvements اللي صراو في le passé. D'accord? Et le présent bien sûr. Donc, comme exemple, ما عندناش نقولوا je sais pas une zone de consolidation et لازم نكاسيوها ولا une nouvelle tendance ولا aucune tendance ولا نشوفوا هاد العفايس. D'accord? Un trader, les traders plutôt, ils استعملوا des graphiques, des indicateurs, les patterns. هادو كامل c'est des outils في l'analyse technique. هاد l'analyse تزيد لها une très bonne stratégie et elle est très efficace. D'accord? Le but, الهدف تاع هاد l'analyse هو c'est d'améliorer l'investissement تاعك، تحسن الاستثمار تاعك. كاين بزاف غير يشوفوا جرافيك يتخلعوا ما يفهموا والو، والحقيقة هي انه حاجة سامبل basée sur des études تاع graphique. D'accord? Mais تستعمل l'analyse technique, c'est accepter que l'évolution future تاع المارشي ما تندرش كيما راك داير على حساب سوا داكوغ، على حساب الباسي كيما نقولوا هنا. لازم تزيد تدخل في حساباتك بزاف صوالح، باغ اكزومبل التكنيك، ليكسبيريونس، الانتويسيون تاعك، معناتها الاحساس تاعك، الموني ماناجمنت، اكسيتيرا اكسيتيرا. الاناليز تكنيك هذه نقسموها الكات ايتاب، نكتبوهم لهنايا دوك، نكتبوهم ونكملوا الفيديو باش نربحوا الوقت. دونك فوالا، الاناليز تكنيك نقسموها على لا كونيسونس تاع البري مع الفوليوم، نقسموها على لي غرافيك، سيبور، ريزيستانس، لين دو توندونس اكسيتيرا، اي اناليز تكنيك. اوكي سوبر. دوكا نبداو بالبوان ا، لا كونيسونس تاع البري و تاع الفوليوم. هنا واش نسحقو نعرفو؟ نسحقو نعرفو لوفرتور تاع لا بوجي. داكوغ، l'ouverture correspond le cours تاع l'ouverture تاع لا بوجي ولا une devise. Malgré que ما عندناش un réel cours d'ouverture تاع المارشي يخدم H24, mais il faut savoir ça. Les investisseurs يقدروا يخيروا وحدهم la période تاع les trades, par exemple tous les jours à minuit ولا tous les 30 minutes ولا ça dépend الوقت تاعك. D'accord? Ou qui mène à l'ouverture, à la clôture. Ça correspond, ça représente, pardon, le cours à la fermeture de la devise par rapport à une autre. Ou je m'attelle là, هاد زوج نقاط ما واش نسحقوا نعرفوا لداخلهم: les points bas, les points hauts, le bid, le cours actuel تما شحال راهو, le ask, le cours actuel تاع l'achat, et le volume. C'est le montant total de les transactions effectuées avec la période exacte. Ou là, une période donnée, on s'en fout. D'accord? Par exemple, les positions ouvertes. On va les positions, les mazal mat clôture. Ok? Par exemple, on s'en fout, USD MXN. Et تخليها الدور حتى وين تولي عندك une certaine liquidité. par exemple شريت نقولوا exemple هنا 0، هنا 1، هنا 1، هنا 1 ادمي، هنا 2. انت تشري من 1 ادمي تسنى حتى تولي دير 2 exemple. اوكي سي جود. نجوزو لا دوزيام ايطاب اللي هي لي غرافيك. كاين بزاف لي تيب دو غرافيك يعاونونا باش نتبعوا ليفوليسيون تاع لي كروست تاع لي بير دو دوفيز هكذا، ولا باش نلقاو دي بوين دونطري ولا دي بوين دو سورتي في المارشي.
دوكا كل جرافيك وعنده الخصائص تاعو، تما منها كل واحد عنده اون ليكتور سبيسيفيك. دوك نشوفوا لي 3 جرافيك اللي يستعملوهم بزاف دي زانفستيسور. الجرافيك الاول هو الجرافيك هذا اون لين. عندنا الجرافيك هذا اون لين واش يعطينا؟ من التحت عندنا لاكس تاع الوقت نورمال، داكوغ. هنا لو كور اكتويل شحال راهي تسوى لا بير. هنايا من على الكوتي يعطينا البري. هاد الجرافيك اون لين سامبل، هو السامبل كامل في لي جرافيك. لي بوان النقاط تما تاعو كامل متلاصقين مع بعضاهم، et chaque point représente une clôture. لو كان تحكم هاد البوان لهنا on a clôturé، هنا on a clôturé، هنا on a clôturé etc etc. D'accord. Ensuite عندنا le deuxième graphique اللي نشوفوه le graphique en barre. هاد الجرافيك يعطينا معلومات إضافية على الجرافيك اون لين اللي هما يعطينا لي كور. نزوميو فيه شوية برك. هذا يعطينا لو كور تاع لو بلو او ويعطينا لو بلو با، داكوغ. ويعطينا لو كور دو لا كلوتور وتاع لوفرتور. على هادشي نستعملوهم بزاف، داكوغ. لو تري كيكون على لا دروات كلوتور، وكيكون على لا غوش جو بونس اوفرتور. انا ما نستعملش بزاف مي وي هذه هي. كيكون على لا دروات اون كلوتور vu que c'est une bougie vert، على كلوتوري هنا وحلت على لا غوش، داكوغ. الجرافيك اللي نستعملوه انا وبالك بزاف سي لو جرافيك هذا تاع لي شاندليي جابوني. هذا لو جرافيك représente également la forme تاع les barres كيف à peu près, mais ça donne des informations sur les plus hauts, les plus bas, les cours d'ouverture et de clôture. بصح المعلومات هنا ماشي كيف هنا راح نلقاوهم شويه مختلفين كما شفنا في الكور تاع لي شاندليي جابوني. في لابوجي واش عندنا البري دوفرتور، le point le plus bas, le point le plus haut ou le prix de clôture. D'accord. Les chandeliers عندهم بزاف forme. لو كان نعطيكم exemple برك، لو كان البري تاع l'ouverture يكون كيما البري تاع la clôture، هنا le chandelier ne sera pas qu'une simple croix. Par exemple هنايا هادي شفنا بلي نسموها لو دوجي اكزومبل. كي نوصلوا الكور هذا نهضروا على لي كونفيغوراسيون تاع لي بوجي شارتيست اكسيتيرا اكسيتيرا، داكوغ. البوان troisième, le point C هو لي سيبور ريزيستانس اي لين دو توندونس، داكوغ. الفوركس هو المارشي لو بلو بسيكولوجيك على الاخرين. انا لازم دير حسابك باللي l'analyse du support et résistance est pertinente. لازم تعرف وين البري تاعك il va rebondir ولا il va casser ولا فايس هكذا، داكوغ. كيما هضرنا من قبل على le sol et le plafond، c'est des barrières psychologiques. هذا ما كان معناتها يقدر يكسرهم ويكمل طريقه ولا يولي يربوندي فيهم اكسيتيرا اكسيتيرا. تقدر تشري وتبيع في زون بصح اوتوماتيزي الحاجه سي دونجورو. سي دونجورو باغ اكزومبل تقول اوكي لهنا راه نشري هنا نبيع هنا نشري هنا نبيع، نو ماشي هكذايا. علاش؟ باسكو ايماجينون كو ما عندكش بزاف الفوليوم في الوقت اللي يكونوا فيه لي زانونس ايكونوميك و لو كور يكاس لو سوي بسيكولوجيك. باغ اكزومبل il casse la zone psychologique تاعك، كما نشوفوا اون اكسيليراسيون تاع المارشي. تما نقدروا نقولوا باللي كي يتكاساو هاد لي زون سي ان فور سينيال داشا ولا تاع فونت ولا اكسيتيرا اكسيتيرا. نقولوا سينيال دو نسميوه poursuite de tendance, pourquoi pas, d'accord. Les tendances c'est
كيما شفنا les supports et les résistances, c'est des barrières au changement. D'accord? Les tendances représentent, par exemple, des canaux directionnels. كاين اللي يتراسي attendez, je vais trouver l'outil canal parallèle, voilà. كاين اللي يتراسي par exemple le canal تاعو juste pour l'exemple هكذا il va se dire نشري هنا نبيع هنا نشري هنا نبيع هنا etc etc. Chacun a son style de trading, ما كاش اللي عنده style parfait. Donc pour terminer نشوفوا les indicateurs techniques. غير تفهموا شويه في الجرافيك نقدروا نزيدوا ندخلوا فيه quelques indicateurs باش يعاونونا في لي شوا وينشروا ينبيعوا. D'accord. Euh, ce sont se sont fait c'est des calculs mathématiques. C'est des calculs mathématiques. Généralement, les résultats sont représentés sous forme de courbe. Comme sous forme de courbe. Je mets indicateur. Allez, on va ajouter tac, le RSI par exemple. Allez. Pour l'exemple, le RSI يجينا هكذا. عنده معنى تاعو etc etc. نشوفوه plus tard وشنو. Bien sûr, il ne nous donne pas des informations fiables parce que là, par exemple, قالنا باللي رانا suracheté والمارشي زاد كمل طلع موراها. D'accord, donc faut faire bien attention à ça. عندنا بزاف les indicateurs, عندنا les moyennes mobiles simples, exponentielles, عندنا MACD, عندنا le momentum, عندنا le RSI هدايا. بزاف كاين بزاف les indicateurs. وكل واحد يقدر يخدم الانديكاتور تاعو. ماشي حاجه سهله، ماشي حاجه سامبل سورتو بور ان ديبيتون. مي باش نقول لكم بلي سي بوسيبل تخدموا ان انديكاتور تاعكم. ensuite كملنا مع هاد لي 4 بوين. نروحو نشوفو لو دوزيام تيب داناليز اللي هو لاناليز فوندامونتال. الفيديو هادي رايحه تكون شويه طويله مي معليش. عندنا لاناليز فوندامونتال يستعملوها لي تريدر اللي يدرسوا لي نوفيل ايكونوميك، اللي يتبعوا البوليتيك السوسيال اي تو باش يشوفوا لي بيرسبكتيف دو مارشي. تسمى يقول لك في المارشي هذا سور لو لونغ تيرم وين راهو رايح. اذا لابير هذه ليكونومي تاعها راهي ستابل نشريها، اذا ما راهيش ستابل ليكونومي تاعها نحوس غير نبيعها. نعطيكم اكزومبل هكذا. هذا واش راهو صاري في ليكونومي اليوم. دونك لي طو دانتيغي يزيدوا، لي طو دو شوماج كي باس اكسيتيرا اكسيتيرا. اذا كاش بلاد كيما قلت لكم يسبورت بيان alors la devise va bien se comporter. ندير لكم بتيت فيديو بالك موراها وين تشوفوا كيفاش نديروا لاناليز فوندامونتال ونخلطوها مع التكنيك. هاد لاناليز مليحه باش تفهم لا طوندونس، بصح وحدها ما تديك حتى بلاصه. داكوغ. لي تريدر يستعملوا كاين دي سيت انترنت اللي يقراو فيهم لي زانونس ايكونوميك ولا الكالندري ايكونوميك. كاين بلومبرغ واقيل، كاين انفستينغ دوت كوم، وكاين فوركس فاكتوري. انا نستعمل بيرسونيلمون فوركس فاكتوري. فوركس فاكتوري ندخلوا الكالندري ايكونوميك يعطينا لي زانونس ايكونوميك تاع النهار اللي رانا فيه. داكوغ. باغ اكزومبل فوالا تاع غدوه سي لي زانونيم سيليكسيوني غير لي زانونس ايكونوميك امبورطونت. هذا ما كان كي سون اون روج. داكوغ. انسويت باش نقول لكم هذا واش فيها لاناليز فوندامونتال. نو سي لا غلوباليتي برك دي شوز. ما نستعملهاش بزاف غي مليح تعرفوا هاد المعلومات. الاناليز الاخرانيه اللي قعدت لنا قلنا عندنا 3 بالك بزاف ماشي دايرين لها حساب. سي لاناليز سونتيمونتال. داكوغ.
et c'est le dernier type d'analyse في المارشي. هي تقدروا تقولوا مرتبطة بالاناليز فوندامونتال على خاطرش الي بازي سور لو سونتيمون تاع المارشي. شفاو نهار الفوت تاع الامريكان هذا ولا اللي قبله تاع ترامب، الاحساس المشترك كيما نقولوا لعب دور كبير في المارشي. داكور، لو مارشي est basé sur la psychologie humaine, hein. Le marché est basé sur la psychologie humaine. C'est comment les gens se sentent après une annonce. Est-ce qu'ils vont vendre, est-ce qu'ils chèrent, etc., etc. C'est pas l'annonce économique qui est importante, mais la réaction des gens. هي اللي تهم. Donc moi ما شفنا les trois types d'analyse اما هي اللي تخيروها نتوما. moi personnellement ننصحكم بالاناليز تكنيك على خاطرش هي اللي رايحه تربحكم بزاف. بصح لا ديسيزيون تولي ليكم، كل واحد والستيل تاعو في التريدينغ. صاو لحقنا لا فان دو لا فيديو، يعطيكم الصحة اللي قعدوا حتى لا فان. rappelez-vous la formation SMC elle est disponible، بعثوا لي ميساج في تيليجرام. sinon sur ce نقول لكم يعطيكم الصحة.